من میوانێکی بەڕێزم لێرە لەگەڵە لە ژووری هەواڵ قسەی لەگەڵ دەکەم، بەڕێز دکتۆرە ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق. دکتۆرە زۆر بەخێر بێی. زۆر سپاس. من ئاماژەم بە پێشێلکارییەکانی حکوومەتە یەک لە دوا یەکەکانی عێراق کرد لە دوای 2003 وە، بەڵام بۆچی بەردەوام پرسی مووچە و بودجە و قوتی خەڵکی هەرێمی کوردستان وەکو کارتێکی سیاسی بەرامبەر بە هەرێم بەکار دەهێنرێت؟ سڵاو بەڕێز، تەبعەن وازحە یانی ئەو بەیانە دیما هێک یا ئەو تەجەمع گوتن ئەم تەجەمعەکین بەڵێ. على أساس الفرات الأوسط والجنوب هەرچەندە طبعا هەندێک الوان ئەنداما ئەوێت وێ تەجەمعی گوتی ئەف بەیانە تەمسیلە مە ناکەت و مە ئەف تشتە نەگوتیە و ئەف ئاخفتنەش مە نەگوتیە بەس دیارە دوسێ ئەندام پەرلەمانەکەت هەیەن ئەڤە چەندین ساڵە سەر ڤی بابەکت ڤی بابەتی ئەم کوردەواری بێژین خارنا خود خۆن یعنی هەندی بێن بەحسی هەرێم بکەن بەحسی ئەم بێژین یعنی سەرۆکاتیا حکومەتە هەرێم کوردستانێ بکەن هان بەحسی قیاداتت مە یە سیاسی بکەن هەندی تەسەور دکەن کۆ خەلکێک دەدەنگی دەتەوان و کێشەکەش ڕاستی یعنی من باس کرد چەند دەکەت بێژین انتخابات نزیک بووە وان هیچ تشتێک نەکردە بۆ محافظاتت خۆ چەند ئەندامەکن طبعا چەند ئەندامەکن الوان محافظاتە ئەساسا ئەو ئەو ئەندام یعنی هەندێک جۆرە ئەم بێژین اتهامات سەروانیش هەنە بابەتێت گەلک تشتی دیکە فەساد و گەندەلی و ئەوە بەس شێوازێکی گشتی هەر ئەو چەند ئەندامن هەمی جارێ هەر ئەو ئاخفتنیش دکەن و هەر ئەو جۆرە ئاخفتن و هەر ئەو جۆرە یعنی ئەم بێژین یعنی زمانێکێ نەیە طبیعی زمانێکێ یەعنی یێ بچەک ئەم بێژین ئاست نزم وەختێ تاغبن ئتیهاماتە دکەن ئەم ژی بەرامبەری وان ئەم بێژین ئەوان حەقیقەت ئەڤەیە ئەو بەیانە دیماهێک یا فراکسیۆنە پارتی دیموکراتی کوردستان یعنی هەمی حەقائق مەیە گوتین و ئەڤە چەندین مانگەش و تشتێکی دیکەش هەیە ئەو هەمی جارێ وەختێ بینن ئتیفاقیەک هەبیت ناوبەرە هەردوو حکومەتە یان ئەم بێژین ڕێکێک هەبیت بۆ چارەسەرکردنا کێشە دبینی ئەزمەکێ دچێکەن ئەزمەکێ دچێکەن یا ئیعلامی و دیارەش دیماهێک یا بەیانەوان ئەدبێژن بۆ ئیعلامە مە ئەف تشتەیە گوتی بۆ ئیعلامە مە ئەف تشتەیە گوتی هەندێک ئاخفتنت هەن ڕاستی وەکی من باس کرد طبیعی نە درستن و مەش ڕەدە خۆیا کری کە ئەم هەمی ئەو تشتێ یعنی ئەڤە چەند هەیڤەکە حکومەتە هەرێمە کوردستانێ کری سەر ئەساسێکی کوبتە قانونی ئەگەر باسی نەفتێ تکەن فەنەفت ئەڤە ئەمێت بێژین وەرن ڕێکەفتنامەکێ بکەین مادام ڕێکەفتنامەی های هنگ بۆچی دژن هنگ بۆچی وێ ڕۆژێت ناو جەلسێدا دەرکەفتن بتایبەتی نوە بە شیعە بتایبەتی هەر ئەو چەند جۆقە ئەم بێژین جۆقەکە هەی اتناف ئەنجومەنی نوێنەراندا هەمی جارێ هەر ئەو ئەزەماتە چێت کەن. باشە دکتۆر. کێشە چێت کەن. باشە دوێنێ شەو درەنگانی شەو فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق ئەو ڕاگەیەنراوەتان دا بەرامبەر بە هەڵوێستی ئەو پەرلەمانتارانە تیایدا هاتبوو کە کۆمەڵێک کەسی ڕق بە دڵن وەکو خۆشتان ئاماژەتان پێکرد کەسێک کەسانێکن مەجموعەیەکن کۆبوونەتەوە بەرامبەر بە هەرێمی کوردستان ئەم هەڵوێستانە وەردەگرن کێ لەمە قازانج دەکات ئەوان ئەیانەوێت چ بەربەستێک لە بەردەم هەرێمی کوردستان دروست بکەن؟ یەعنی خۆ ئەساسەن یەعنی فەهمەوان بفدرالیەتێ هەر ئەسڵەن نیە ئەوانت ڤێت تشت مەرکەزی بیت ئەوانت ڤێت وەکی ساڵانێت جارا لێ بێت ئەوانت ڤێت هەمی تشتی ئەم بیژین ئەوان کاکە وەرن هەما ئەم خلاص تەسلیم طبعا حکومەتە هەرێمە کوردستانێ نە ئەم تەسلیم تبی نە وەکی پارتی و نەکی حکومەتە هەرێمە کوردستانێ و تایبەتیش خەلکێ کوردستانێ ئەم هەمی یعنی ئەم هەمی گەل هەندێ دانە کو مە مستحقات مستحقاتت مشروع یەت ئەم بیژینت ناف دستوردا ئەوان من باس کرد یعنی نوکە مە کێشەکە هەیت ناف بودجێ داد بێژنێ نەفتی و غێرە نەفتی نەفتی ئەڤە یە چارە سەر وێتە بڕێکا ئەف تعدیل کردنا ئەم بێژین موازنە کو بڕێکا نەفت بچیت بڕەکا جیهان و تایبەتیش هەر ئەساسە سەرۆکی حکومەت اتحادی ئەبخۆ هات بوت ناف ئەنجومەنی نوێنەراندا ئەبخۆ داخواز کرد بی کە ئەف کێشە لازم چارەسەر بت ئێ یادیکەش غەیری نەفتیە. هەر ڕوژ هەر ڕوژ هەر ڕوژ ئەف ئاخفتنێ توان بڕاستی چیتەت قالبێ هندێ دا ئستیفزازی قالبێ هندێ دا یعنی نە وان نەڤێت من باس کرد یعنی وان نەڤێت ئەساسەن سەقامگیریە عێراقێ هەبیت وان چونکو مرتبطن ب هندێک لایەنێ دیکەش یە دەرڤە فە هەر گاڤا کێشەک هەبوو ل دەرڤە کێشەک هەبوو ل وڵاتێن ئەم بێژین نیزیکی مە دبینێ وێ کێشێ چارە دئینەت ناف عێراقێ دا و هیچ قازانجیش بۆ کەسێ نینە، نە قازانج بۆ عێراقەیە نە قازانج بۆ هەرێمە کوردستانە. باشە لە نێوان حکوومەتی فیدراڵی و حکوومەتی هەرێمی کوردستان ڕێککەوتن هەیە، ڕێککەوتنی سیاسی هەیە سەبارەت بە بودجە و پرسی مووچە. شاندی حکوومەتی هەرێم هەموو مانگێک دەچێت بۆ وەرگرتنی مووچەی هاوڵاتیانی هەرێمی کوردستان. ئەم پرسە کەی چارەسەر دەبێت؟ من باس کرد ئەب خۆ ئەساسەن ناو بودجەدا دوو ئیلتیزاماتت هەین سەرمە، دوو ئیلتیزاماتیش سەروان، دوو سێ ئیلتیزاماتت هەین سەر حکومەتە ئیتیحادی. ئەمێت بێژین چارەسەرکردنا کێشە نەفتێ ئەڤەیە تەعدیلکردنا یاسای بودجەیە هەر ئەوان بخوش ڕازی نینە یعنی ئەب خود بەحسی نەفتێت کەن و ئەب خوشی ڕازی نینە ئەمێت بێژین ئەوان کاکە وەرن ئەڤە هەمی التزاماتت خۆ. Em dikeyn bi taybetî yet neftê ke neft diçît rêka şerîke Somo bes bilmuqabil hikûmeta îtîhadî jî debît parê me yê teşxîlî bidet kamil. Ne heyvekê bidet heyvekê nedet heyvekê bidet em bêjîn parçe parçe bidet û heyvekê esasen bêjte me herin her nîne. Ê fe hemî muwazine ya teşxîlî ya îstîsmarî bidete me. Şeqê xeyre neftî ji wazih e. Yanî qanûnê îdare maliyye madda 29 gelek wazih e. Hemî tişt naçît bo hikûmeta îtîhadî. Hindek tişt dimîn teve bo hikûmeta îtîhadî û me bi xweş îltîzamatê xwe yê dikirîn. Yanî sala 24 me 399 milyar me virê kiribûn yê çend heyva. Ewan bû me bûdce ne virê kir. Ewan teqrîben 725 milyar il me qet'e kiribû heyveka kamil yanî eslen bû me ne virê kir. Ê baş e tu wekî hikûmet bî eger bo te ne virê ket hikûmeta îtîhadî di tu çi key? Diçî wî parey ew ê dahatê nav xwe ew ê heqê te. Lil'ilm heqê me ye. Min bas kir yanî esasen ne hemî ew tiştê tê te nav hikûmeta Herêma Kurdistanê wekî em bêjîn yanî el el îradat el xeyr neftiye ne hemî çîr bû hikûmeta îtîhadî. We gorey madda yanî 29 îdara malî wazih e çi tişt bû me ye çi tişt bû wan e. Me ji îstîxdama wî pareyê kir ke me meaş dan. Ewan rabûn çi kirin? Eslan 23 sê meaş nedayne me. 24 heyva 12 eslan yanî 400 milyar bû me yê li virê kirîn. Felvêrê yanî têt me îstîhqaqat xwe yêt meşrû me dibên. Ewan bilmuqabil divêt dewleteka merkezî bît bo me virêken virê kir bo me ne virêken debît xwe kir keyn. Ew jî çê نابît. دکتۆرە باسی مووچەی مانگی دوازدەی ساڵی 2024 ت کرد. هەفتەیەکی دیکە فەرمانبەرانی عێراق لە پارێزگاکانی دیکەی عێراق مووچەی مانگی یەکی ساڵی 2025 وەردەگرن. بەڵام هێشتا چارەنووسی مووچەی مانگی دوازدەی فەرمانبەرانی هەرێمی کوردستان دیار نییە. ئەمە چی لێ دێت؟ ئەم پرسە بە کوێ وەک دەگات؟ حکومەتە هەرێمە کوردستانە هەفتەیە چوویل بەغدا بوون و کۆمبوونەکیش لەگەل مە کرن و هەمی تشتیش باس کرد. یعنی من گوت گفتوگو ئیجابینە هەر ڕۆژ یعنی محاولەت کەین ئەم گەهنە لێک تێگەهشتنێک لەگەل وان. ئەوان ژی وەکی ئەم بێژین دائرە تەقاعدی هات بوونە ڤێرێ ئەساسەن یعنی نوکە قرار محكمة اتحادي دو قرارات هي. بەڵێ. دربارەی تعويضات الموظفين یان موظف بخو جا موظفة رعاية اجتماعية پێشمەرگەیە شهداء سجناء السياسيين يعني ئەڤە هەمی ئەم بێژینەوان برگە کرد بێژنەوان تعويضات الموظفين. محكمة اتحادي يا قرار دايت بێژیت ئەف تشتە لازمە حکومەتە اتحادی دابین کرد بۆ حکومەتە هەرێمە کوردستانە بێ هیچ کێشن بەڵام سیاسی یان حکوومەتی عرقلە. عێراق پابەندی بڕیارەکانی دادگای فیدراڵیش نابێت بەرامبەر بە هەرێمی کوردستان. بالضبط وەختێ تێت تشتێک صالحی ما بیت قرار محكمة اتحادي ئەو پێ ناکەن و ئەگەریش دژی ما بیت ئەو قرار محكمة اتحادي دزی بکەن. بەڵێ. یا دویە قرار قانون التقاعد الموحد تو چی 700 700 مليار زیاتر 700 تقريبا 25 28 مليار الما جێ بکرێ بەڵێ. الپارێ ما بالمقابل بيجت والله أبا چیە أبا ضريبة دخلة وأبا أبا التوقيفات التقاعدينة إيه باشا بالمقابل متقاعد معلم يان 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 دكتور يان مهندس هرمه كردستاني ده غير مفروضة أو مبلغ أو ورد هر وكي مبلغ دكتور يان معلم يان مهندس الحكمة يعني المنظمة محافظاته أو مبلغ ورد قريت حكمته هرمه كردستان قالك كيما أم جيت بيجي وان كاكا أجر قانون تقاعد موحد بيت دبيت وكي إيقبت اشتي هنجي قالك كيشو يعني مال فراكس يعني مال بيان خدا ما نبيسي علاوات الترفيعات فترة اصلا ندانما چند هيفا ئەی كان چی لێ نادانما دێ و پارانە کە نادرێ چی لێ دێ؟ اي نادانما نادانما امجي دچكين امجي او دهاتين افخو ده هندك پارا الوي كيشين دچين سر وي پارا اگر پاکردنەوەی 400 کورتێنە. مليار بيت 200 مليار بيت داينما هيفانا دبشين ام معاشات خلق كردستان بدين اوان افتفهمانينا وبتايبتي في فترة وقت ديتي كو قانون ام بيجين تعديل كردنا موازنة دچيت بله. ويعني حكمة اتحادي الصورة لسر في بابتي شركات نفتي براستي او جي يعني صورة لسر في بابتي وام وكي حكمة هرم كردستان ايش ام جي صورين چونكو بما جرينجا او نفت بتشي بريكا جيهان بريكا ام بيجين يعني تصدير بيت بو درفا فاوان افكيشا وقرفت كت نوكا او شيت كان برامبري ما بتايبتي ابيت نافي خو كريا على اساس تجمع الفرات الاوسط والجنوب هاد من تاكيد كما با قالك اندامت وان ابيت وي تجمعي دا قلتي ابا تمثيل مناكت باشە. ابيانا باشە حکوومەتی هەرێمی کوردستان لە دوا هەڵوێستیدا کە کۆبوونەوەیەکی نا ئاسایی ئەنجومەنی وەزیرانی گرت وتی چیتر ئەم جۆرە مامەڵەکردنە لەلایەن حکوومەتی بەغداوە قابلی قبوڵکردن نییە ئێمە هەنگاوی دیکە دەگرینە بەر. ئایا کارتە گوشارەکانی هەرێمی کوردستان وەکو خۆی جێبەجێ دەکرێت هەنگاوی داهاتوی حکوومەتی هەرێم بەرامبەر بە پێشێلکاریە دەستوری و یاسایەکانی بەغدا چی دەبێت؟ يعني ما قالك تشتي هاي ما قالك تشتي بدسمة هاي يعني من اف تشتي قلت يوان اگر هنگو نفيت قانون موازنه بتشت تعديل ببيت. Ê hingê bi xwe yê dibêjin nefta Herêma Kurdistanê çawa çît û çi çi çawa tête firotin. Em ê dibêjin hingê werin de bikeyne qalibê qanûnî. Bi rêka tedîlkirdina muazeneyê de nefit biçit. Eger hingo nevê diba em bi xwe bifiroşîn. Baş e. Em ê difiroşîn hingê re qebîl kin. Em dihên bêjîne hingo werin de bi rêka qanûnî û yasayî lê bikeyne di nav qanûn de tedîl keyn ev birge ye ev ezme ye wekî dibêjin de xilas bîn lê hingo qebîl nakin. Ê dihên qanûnê îdara malî wekî min bas kir yanî eve parê me ye ne parê wa ye ne min ne tekel me dikin eve parê me ye و qanûnê îdara malî wazih e. فبالنسبة بو me gelek fişarêt hen mehkema duwelî me ya hey şerîkatêt neftê îhtîmal e biçin çunku şerîkatêt neftêş nehatîne meselen ewha ê baş e li Iraqê de teqrîben 35 trilyon sala 24ê û 23 teqrîben muazenê de a yanî vî hidûdî ye ev dene şerîkatêt neftê baş e ew şerîkatêt neftê ew ê şûl dikin 15 muhafeza de bû parê xwe wergirin bû şerîkatêt neftê hemî têro ti ser parê xwe wergirin bû şerîkatêt neftê nik me Hingu dînarek bo me nevre kiriye. Lil'ilm muwazena îstîsmarî bo me nevre kiriye. Muwaz parê şerîkata bo me nevre kiriye. Muwazena teşgîlî kamil nevre kiriye. Tenha 10 trilyon û 26 milyarê divre kirîn. الانفاق الفعلي تقريبا 156 تريليون صرف كرين يعني اگر ام حساب كان 156 بوان بو ما 10 تريليون فري كرين 10 تريليون 26 مليار اگر تو حساب دكي ددر كبي 6.6 فاصلة نيف. يعني تقريبا نجحت حفت الصدى. بينما اگر تعداد السكاني امنو كبجرين وقرت وزارة التخطيط قلتي چار دل صدى إيكاكا چار دل صدى هنگي نادن. 12.6 حفت الصدى نادن. يعني من باسكر كيش وقرف زور زور هنا. نا قانون نكواتشت نا دستور نكوان شولتكت نا اتفاق نكوان شولتكت. يه اوي شولتكت لاليوان بس خلق کردنا ئەزەماتایە. بەڵێ بەڕێز دکتۆرە ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان لە پەرلەمانی عێراق زۆر سپاس کە لە ژووری هەواڵ لەگەڵمان بووی. زۆر سپاس.